کریندے سے۔ اور یاد رکھو، جدائی دا بہت بڑا صدمہ ہے۔ حاجی صاحب، اوندی ہک ڳالھ سب کولوں زیادہ مشہور ہئی کہ جیڑھا وی در تے آوے ہا، سڄݨ آ ونڄے ہا، دشمن آ ونڄے ہا، اونکوں بغیر کھادے کھوائے دے واپس کائنا بھیڄیندے۔ سبحان اللہ۔ تے میرے پاک نبی سائیں دا فرمان ہے، السخی حبیب اللہ ولو کان فاسقا۔ سبحان اللہ۔ سخی اللہ دا دوست ہے، بھاویں او فاسق ہی کیوں نہ ہووے، او اللہ دا دوست ہوندے، جیڑھا اللہ دا دوست ہوندے، او عزت والا ہوندے۔ سبحان اللہ۔ اے تیݙی میݙی یاری نہیں جو ݙو چار ݙیہاڑے رہ ڳئی ول مک ڳئی نا۔ اے یاری او یاری ہے جیڑھا اللہ دی رضا واسطے کہیں مہمان دا احترام کریندے، رب اونکوں ایسی عزت ݙیندے، دنیا اچ عزت دار ہوندے، قبر اچ او عزت دار۔ سبحان اللہ۔ جیں مہل ایجھا بندہ مخلص دوست نکلے نا، اے بڑی قیمتی ہک جملہ پیا ݙینا تہاݙے سمجھاوݨ دی خاطر۔ سبحان اللہ۔ ایجھا ہک مخلص دوست نکلے نا، اوں مخلص دوست دا ارمان صرف علاقے کوں نہیں ہوندا، صرف قوم برادری یا رشتہ داریں کوں نہیں ہوندا۔ او بندہ جݙوں دنیا کنوں ویندے، اوندے کیتے درخت روندے کھڑے ہوندے۔ سبحان اللہ۔ اے میں حقیقت ڳالھ پیا کرینا۔ برادری کلی نہیں روندی پئی ہوندی، ہر ہمسایہ اوندے کیتے روندا پیا ہوندے۔ ہݨ میکوں ہک جملہ آکھݨ ݙیو اجازت کہ اݙے ایجھا بلبل چمن روندا رہ ڳئے۔ اݙے ایجھا بلبل چمن روندا رہ ڳئے، ٹرے کوئی مسافر وطن روندا رہ ڳئے۔ سبحان اللہ۔ سوارے جہالت قضا اے چا کیتی کہ مقتول کوں خود کفن روندا رہ ڳئے۔ سبحان اللہ۔ جیں مہل ایجھا بندہ دنیا کنوں ویندے، کفن ہی اوندے کیتے روندا پیا۔ سبحان اللہ۔ او کھل کے رب دی بارگاہ وچ اپݨی حاضری پیش کریندے۔ میں ہک جملہ ݙے کے ختم پڑھداں، توجہ کریسو۔ حضرت حبیب عجمی رحمت اللہ تعالیٰ علیہ کنوں ہک ڈاکوئیں دا سردار ڳئے۔ اوں ونڄ کریں تے ایویں ہتھ جوڑین، قدم بوسی کیتی ہے۔ آکھیس، حضور، ساری زندگی میں گناہ کریندا رہ ڳیاں، ڈکیتیاں مریندا رہ ڳیاں، بڑیاں زیادتیاں کریندا رہ ڳیاں، لیکن اڄ ہک یتیم ٻال نے میکوں ایسا سبق ݙتے جو میں توبہ کرݨ تے مجبور تھی ڳیاں۔ سبحان اللہ۔ توبہ کرݨ کیتے مجبور تھی ڳیاں۔ حضرت حبیب احمد عجمی فرمیندن، اے حال تاں سݨا، کیویں تیکوں توبہ دا خیال آ ڳئے؟ اوں آکھے، سئیں، میں بغداد دے شہر کنوں 5، 7 میل ٻاہر ٻیٹھم۔ میں ڈاکوئیں دا سردار ہم، میݙا ذہن وی ہوں لیول the ہا۔ جیڑھا آوے ہا، میں ہوں لیول نال ڳالھ کریندا۔ میݙے دل اچ خیال ہے، میں بازار کنوں 5 کلومیٹر، 6 کلومیٹر دے فاصلے تے ہاں۔ اڄ میں ونڄاں سویرے سویرے بازار وچ مچھی خرید کراں۔ 10 کلو مچھی خرید کیتی ہم، نال خورد و نوش دا باقی سامان وی خرید کیتم۔ میں چا کریں تے ایویں ہک چوک اچ آیا، جتھاں مزدوریں دی منڈی لڳدی ہئی، گرئی رحیم یار خان صادق آباد ونڄو، شاید اتھائیں وی لڳدی ہووے۔ مزدور ہک جاہ تے جمع کھڑے ہوندن، جو اتھائیں مستری وی ہوندن، مزدور وی ہوندن، جیں کوں شہر اچ ضرورت تھیندی ہے، اتھاؤں گھن آندے۔ اوں آکھے، میݙے دل اچ خیال ہے جو میں ونڄاں، ونڄ کریں تے اتھاؤں کوئی مزدور پکڑاں، اوکوں پیسے ݙیساں، اے میݙا سامان میݙے گھر پڄا ݙیسے۔ جیں مہل میں اوں بازار وچ ڳیاں، میکوں مزدور کوئی نظر نہیں آیا۔ ہک ٻال ہئی جیندی عمر 11 سال ہئی۔ سبحان اللہ۔ میں ݙٹھم سر جھکائی کھڑے، لب اوندے ہلدے پن۔